بسم اللہ الرحمن الرحیم۔ اے ماشاءاللہ تکو میں ایڈی نائس چنے نی تے ماں نی دال بنائی ہے۔ نال تساں پراٹھے بنائی کنو، نال مکس اچار رکھی کنو، اچار ہے مکس، تے بچے کتنے خوش ہوئی کے کھاسن۔ آپو ہی بندہ بڑا خوش ہوئی کے کھانا کہ دال تے پراٹھا تے ویسے ہی مزہ دینا، تے نال اچار ہووے۔ تے تساں اے مینوں واچ کرو کہ میں کیڑے ٹائم دال بائی آ تے پانی کیڑے ٹائم پایا، تے تڑکا اس کی میں کیڑے ویلے لایا، تے انشاءاللہ فیر ملنے آں۔ جیڑے میرے نیو پہلی دفعہ میری ویڈیو تکنے گئے، پلیز تساں سبسکرائب کری کنو۔ امید ہے کہ تساں سبسکرائب کری ہندا ہوسی۔ تے تھینک یو سنا، تے اللہ حافظ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم رحمۃ اللہ وبرکاتہ۔ فیملی اینڈ فرینڈز سب ٹھیک ٹھاک؟ سبھاں کی میری طرفوں جمعۃ المبارک۔ جتنے وی جس جس ملک وچ مسلمان وسنے نے، اللہ پاک انہاں نے حال پر اپنا فضل تے کرم کرے تے بیماریاں نی شفا دے، آمین۔ تے سبھاں کی میری طرفوں جمعۃ المبارک تے السلام علیکم۔ میں اج پکانی آں، اے تکیا سے نا، ماں نی دال تے چنے نی دال، ٹھیک ہے۔ اس کی میں ادھا گھنٹہ پہلے بھگوئی کے رکھی چھوڑیا ہوا ہے۔ اس کی اچھے طریقے نال دھوئی کے سوہنا جیا، اس نے چوں جیڑا گندلا پانی اے نہ روے۔ اتنے پانیاں چ دھوو کہ گندلا پانی ایاں ہتھاں نال ملی نہ ہونا، اس طرح ملسو نا، تے فیر جیڑی اس نی اپری شائننگ وغیرہ ہونی ہے نا، او ہیلی پیسی۔ تے کتنا گندلا ہوئی گیا ہن، تے ملیا تے گندلا ہوئی گیا۔ اس طرح دالاں کی صحیح طریقے نال دھوو کہ دالی نال کوئی کیمیکل وغیرہ نہ روے۔ کہ کتنا گندلا پانی ہوئی گیا ہوئے، بالکل صاف پانی ہوئے، تے اس کی بانا۔ اے میرے کول بساراں ن، بساراں مکس ہن، ٹھیک ہے، نمک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے مٹی نی ہانڈی، ماشاءاللہ، میرے نبی پاک نی سنت۔ بسم اللہ الرحمن۔ اے پانی ابلنے پر گئے آ نا، اے دیکھیا نا۔ ہن میں اس نے چ بساراں تے نمک بایا، باقی چیزاں چلا باساں، فیر میں تساں کی دساں۔ خالی اے بائی کے تے دال، اے پانی ابالی اچھی نہیں پئی ہے۔ میں دال بائی چھوڑساں تے لو ہانڈی گیس پر رکھی چھوڑساں، ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے میں ہن لانی آں تڑکا۔ تھوڑا سارا میں کوکنگ آئل پایا۔ بسم اللہ۔ اس طرح میں تھوڑا سارا تڑکساں۔ بسم اللہ، زیرہ، زیرہ ثابت ہے۔ ادھر دال ماشاءاللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اے دیکھیا دال کتنی سوہنی، اس کی بہت ڈوئی نہیں ماری نا، جتنی ڈوئی مارسو نا، اے لیس بنی نی، ماں نی دال لیس بنی جانی ہے۔ تے اس کی زیادہ ڈوئی نہیں ماری نا۔ میں اس کی کور دے کے وچوں، مثلاً کہ دو چار وار لانی بھی رہی آں، سمجھ لو کہ ملو نہیں لایا، لانی رہی آں، مگر یا ماڑا موٹا ہی۔ اے ہے کہ ہانڈی نیچے نہ لگے، اے تے کہ ماشاءاللہ ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن میں اس نے وچ بانی آں۔ تھوڑا سارا میں اس نے وچ کوکنگ آئل پایا ہوا ہے، تے تھوڑا میں اس نے وچ پایا ہوا ہے باساں بٹر، بٹر ہالے نہیں پایا، ٹھیک ہے نا۔ بسم اللہ، اے تے کیا ہے نا؟ اے تھومے نیاں بھکاں ن تازیاں، ہن فریش میں لائی کے آندیاں ن گارڈنے چ۔ تساں تھومے نیاں گلیاں وی چٹی کے وچ بائی سکنیاں، ثابت نہیں بانیاں، چٹی کے بانیاں، ٹھیک ہے نا۔ اے تھوڑیاں جیاں ہوئی رہسن، فیر میں اس نے چ دھنیا پاؤڈر باساں، دھنیا بائی کے گرین مرچاں باساں، او کٹی کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے تے کیا نا ماشاءاللہ، اے بھجی گئیاں نا سوہنیاں، انہاں کی ساڑنا وی نہیں تے کچیاں وی رکھنیاں۔ ہن میں اس نے کیا پانی آ؟ مرچاں گرین کٹی کے۔ بسم اللہ۔ مرچاں گرین نا بڑا سوہنا ذائقہ ہونا ہے۔ اے ہن میں بٹر پانی آ، ٹھیک ہے، اے اتنا زیادہ نہیں ہے۔ بسم اللہ۔ اچھا، ہن میں نال کیا پانی آ؟ اے اک سپون ہے تے کتنا دھنیا پاؤڈر۔ بسم اللہ۔ اے دیکھو ماشاءاللہ تڑکا کتنا نائس بھجی گیا ہے۔ اس کی بسم اللہ، ادھر ہانڈی بھی تیز ہے، گیس ٹھیک ہے نا۔ اس نے کیا کرنا، اے ہٹ گیا۔ اے فٹافٹ بائی چھوڑنا، تیز تیز۔ اپر فٹافٹ ہانڈی پر تھالی دئی چھوڑنی ہے کہ اس نی خوشبو تڑکے نی اندر ٹکی رہے۔ اس نے دوبارہ دال بائی کے پھر اس نے وچ اے، بسم اللہ۔ جتنی تڑکے نی خوشبو، ایاں سڑ سڑ نی آواز زیادہ ایسی، اتنی سوہنا ہانڈی کی تڑکا لگسی۔ اگر سڑ سڑ نہیں نا صحیح ہویا، اس نا مطلب ہے ہانڈی کی تڑکا صحیح نہیں لگا۔ بسم اللہ۔ اے بس۔ ہن اپروں آ کور کری چھوڑی ہے۔ اس وچ میں مسالہ باساں، پٹھیا مسالہ بس باساں۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے ماشاءاللہ تکو کتنی نائس دال بنی ہے۔ الحمدللہ کتنی نائس دال بنی ہے۔ ہن میں اس وچ دھنیا پانی آں، ٹھیک ہے، دھنیا دھوئی کے میں ٹوکری چ بایا سی، نچڑی جائے۔ پانی آلا وچ نہیں پانا دھنیا، بھائی سمٹے ہونا پلیٹا چ دھوتا تے بائی چھوڑیا نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دھنیا پاؤڈر بایا وے نا، اپنا زیرہ، پٹھیا زیرہ ہن بایا، تے میں ہن دال بائی کے تساں دسنی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے ماشاءاللہ تکو کتنی نائس میری چنے نی تے ماں نی دال ماشاءاللہ بنی ہے۔ تے کتنی سموتھ ہے، گلی وی نائس ہے۔ اک ہونا کہ پانی لادھا رہنا وے تے دال گلنی نہیں سوہنی، یا تساں نی دال زیادہ گل جانی ہے یا ڈرائی ہو جانی ہے۔ اتنی سوہنی ہے کہ ماشاءاللہ تساں روٹی نال بڑے نائس طریقے نال کھائی سکنے ہو۔ تے نال ماشاءاللہ پرانٹھے بنائی نو، مکس اچار ہووے نال، تے بچے کس طرح نہیں کھان گے؟ بچیاں کو بنائی کے دیو دال، انہاں دالاں نا بہت ہی زیادہ فائدہ وے۔ تے انشاءاللہ میں امید ہے کہ تساں کی میری یہ ویڈیو پسند آئی ہوسی۔ تے جیہڑے بزرگ بندے نے، انہاں کی تساں نال پرانٹھا شرانٹھا بنائی دیو، وچ خالی گھیو لاؤ، باہر نہ لاؤ، بزرگاں واسطے تے پرانٹھا بنائی دیو انہاں کی اس طرح کری کے پولا ہوسی انہاں تے، تے نائس طریقے نال اپنے دالی صحیح کری کے ڈبوئی کے کھائی کنسن۔ تے تساں کی اگر میری ویڈیو پسند آئی ہے، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ تے پلیز جیہڑے میرے پہلی واری واچ کری رہے ویڈیو، تساں سبسکرائب کری کنو۔ تے کمنٹ کر کے دسو کہ ماں چھولیاں نی دال کیسی لگی ہے۔ تے نیکسٹ ویڈیو پر ملساں۔ اللہ تے اللہ نے رسول نے حوالے۔ اللہ پاک تساں کی، تساں نی فیملی کی ہر پریشانی بیمار تو دور رکھن۔ آمین ثم آمین۔ اللہ بچیاں کی بریاں سنگتاں تو بچائی کے رکھن۔ آمین۔ تے اللہ نی ذات پاک بیماراں کی شفا دین، تے جنہاں نے گھر اولاد نہیں، انہاں کی نیک نی اولاد عطا کرن۔ آمین ثم آمین۔ تے اللہ نے حوالے۔